بسم الله الرحمن الرحيم. اياك نعبد واياك نستعين. السلام عليكم ویور، کیسے سب دوستو؟ ٹھیک ہوں، میں محمد عادل چڑھے دے پہ یوٹیوب چینل عادل فن. دوستو لائک سبسکرائب شیئر کرو جا. اور میں صبح صبح اٹھا اور اپنے گاؤں دا نظارہ دکھاندا پیا، بہت ہی خوبصورت ولے دا نظارہ، ولے دا جن نظارہ سنا ہوندا انتن کین دن دوپہر رات تھی ونے مغرب تھی ونے، اے جے نظارہ صبح والا بہت اچھا نظارہ ہوندا، اے جے نظارہ وقت نہیں ملدا. ایک تاں وہ ڈھانا میں او ویور پہنچ گیا نہر دے وچ، نہیں کھڈے دے وچ ڈھانا، پیر دکھی لگے سارے، انہیں مٹی نہیں آیا نہیں آتا بھائی، ہوں جو پیر دھو کے آتا پہ سو دن. ویور اے روڈ نا ماشاء اللہ زیادہ تر روڈ بن گیا صاف، اچھی جات گئی توڑ تھی پلی تھی، مطلب کہ پلی تھی صاف تھی گئی، اور ایڈو اپنی نہر کا نظارہ دکھانا پیا، اور اپنی خوبصورت مسجد ماشاء اللہ، اور مہمان خانہ اور مدرسہ. ویسے سکول دیا تو چھٹیاں تو بھلے کوئی نہ کوئی، کوئی ڈیوٹی تو وہدا پیا، کوئی اپنے کام تو وہدا پیا، کوئی مزدوری تو وہدا پیا، ہر کوئی اپنے کام مصروف ہے. صبح صبح وہدے ہولے ہولے ٹر کے اتنے وہدا، اجا بندہ جلے ویڈیو بنائیں ہوتا پتہ نہیں ٹر ٹر کتنے لگا وہدا، انہیں پیچھا دیکھنا بھائی کتنا میں ٹر آیا، روح نہیں تھی ٹرن آتے چلو. کتنا پرانا سنبھل اور موٹا دادا، اس سرکاری سنبھل میرا خیال ہے، یہ نہیں پتا نہر والے باندھے سرکاری ہوتے ہیں اور کہتے ہوتے ہیں. وہ روڈ جڑا اتوں پولی تو شروع تھینا پیا نا، وہ روڈ استعمال تھیندا ہے، جڑا یہ روڈ جی میں ٹرتا ہوتا نا یہ استعمال بالکل بھی نہیں تھینا. اگے جلے روڈ بنو ہے کون آئی، مطلب ان بنو ہے کون آئی تو اتنے دل نہیں تھینا ٹرنا. پلیز شکر ہے کو فل صاف تھی گئی، اگے اتنے تو نہیں گند ہوتا ہے، پڑھ میں پین دکان تے اکھے گھر وان کے کئی گور رکھے لازم، میرے کدی کیمرہ زوم تھی جا ودا ہے میں پتہ ہی کون آئی تے میرے کیمرہ زوم تھی جا ودا ہے. تے سات تو سات وجہ تھی بھائی بارش شروع تھی منے پتہ نہیں ہوتھی جی کہ نہیں، رات ہی تو بدل پھر تم ہون تا نہیں پتہ. میں اتھو ولوگ شروع کیتا ہے تے اتھو ان ٹوردا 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 اتھو باندھو تے اتھے نا کے ادوی تھی یہ کچھ ہے. صبح صبح ناشتہ ڈھی گئے اور اپنا ناشتہ کریں جیاں پہ میں نے ساتھ کی تھی نہیں، پر میں خیال ہے چاچا ٹھیک ہو ساتھ کی تھی نہیں، میں آپ پاک ہے میں نا سا کر کے آتا پیا تو ان شاء اللہ آدھی جڑی روٹین اسی تھوانا شیئر کرتا. السلام علیکم ویور، بلکہ نہیں ولاگ شروع کی تھی ودا میں بھول گیا، ویور بلال لائی ودائی پانی آج صبح جاتے اسا ہونا ہے، اس میں پانی دیتی ہے چاہ دیتی ہے ناشتہ گئے ایک بار اس نو کرا چھوڑا ہے تے ہن میں پہ دوپہر دی روٹی کھنا ٹائم تھی نا پہ میں تو ٹائم دے گنا 12:30 تھی نے پہن 12:30 بجے یہ کتنا ٹائم پیچ ویسے ہو یہ تقریباً 4 بجے تے پیچ ویسی پورے دوہائی پلاٹ اے بھائی ایسا پلاونے دوہائی پلاٹ ہن کیونکہ خالی پہن رکت صاف سدرے تھے پہن جمی کچھ ہے نہیں گام تا دو منٹا جا ماندا تو یہ کچھ ہے منگی راو نہ موت پا ویندی ہے این ہر گا لے کرنے ہیں یا اللہ دے کام ہے پرانا گھٹا آئی بیج نہ میں دو جی ویر ترہ لائی تھے ان کنے کی کھنا پرانا بیج سٹے ہیں انہوں تھیندی نہیں تو بات آدھیں اس ویرہ سال ویور پانی کون آئی انہیں دھتال پیا کریں دائے کتنے عرصے بعد پانی لائیں دے پہنے یار گالے نہیں بلکہ کپان لائے سے بھول گئے کار ریجر مارا سے تھوارے سامنے ویورہ وہ ویڈیو دیکھ کے دیو سی تے بدل ہون نکی نکی کان مون مطلب کہ نکی نکی بارش پہ تھی دیئے بڑے مدے دا محول ہے بنا آو اس نو تے بھوک لگی کھلے بھوک اتنے آئی خود تے ہوں کہاں کچھ چاون آئے بیٹھا کچھ کو لینا تھا بیٹھا بچے پانی بھرا گیا خود پتہ نہیں چاسی کیسے کھلو چوہا یار ویور اسا ہن وین دے پیا گھر گھر وان کے فرش تھینیا تھانے دونیا تے اللہ دے حکم نال وینیا فرش تھینیا تے انشاءاللہ جڑا محول سی تھان دکھا سوں وار وار وہ محول دکھا سوں ویور سارے کام شام مکا کے پانی لا کے بلال نو گھر چھوڑ کے اوکا سارے کام مکا کے دین تے ہن میں تے پیا دل بھائی تے موبائل کھنن او لا مرے دے پین تو ریوان کے تھوان مل دیاں نہیں موبائل کھنے تو دے میں دے چل بھائی اسا میں دے پیا
ਸਹਿਮਾਨ ਕਰਨ ਦਾ ਜਿਹੜਾ ਮਾਹੌਲ ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਦਿਖਾਇਆ ਸੀ ਟਾਵਲ ਕਾਰਪੋਰੇਸ਼ਨ ਵਾਲਾ ਕੋਲ ਡਰ ਗਿਆ ਮੈਂ ਕੁਛ ਜ਼ਿਆਦਾਤਰ ਮੋਬਾਈਲ ਕੋਨੇ ਨਾ ਹੁੰਦੇ ਯਾਰ ਸਰ ਉਹ ਮੰਗਾਉਣੇ ਪਾਉਂਦੇ ਉੱਥੇ ਵੀ ਮੰਨ ਕੇ ਦੇ ਦਿੱਤੇ ਪਤਾ ਨਹੀਂ ਪੀਆ ਕਿ ਨਹੀਂ ਵੀਵਰ ਸਾਰੇ ਡੇਦੇ ਮੈਂ ਡਿਜ਼ਾਈਨ ਬਣਾ ਦੇ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦੇ ਕਰਦੇ ਥੱਲੇ ਆਇਆ ਵਾ ਤਾਂ ਮੈਂ ਆਈਫੋਨ ਜੁੜਾ ਦੇਣਾ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਭਾਈ ਇਸ ਕੋਲ ਪੈਸੇ ਆਏ ਬੰਦੇ ਅਮੀਰ ਬਣ ਗਿਆ ਡੂ ਡੂ ਫੋਨ ਕਿੰਨੇ ਪਿਆ ਹਾਂ ਡੂ ਡੂ ਨਾ ਇੱਕ ਜੇਬ ਵਿੱਚ ਵਧਾ ਤੇ ਇੱਕ ਕਿਰਨ ਹਾਂ ਹਾਂ ਇੱਕ ਜੇਬ ਵਿੱਚ ਆਜ ਵਧਾ ਜਾਵਲ ਵਾਲੇ ਹੁਣ ਕਰਦੇ ਪਿਆਨ ਬੰਦ ਦੇ ਨਾਲ ਅਤੇ ਕੱਲ੍ਹ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਸੀਂ ਆਪਣਾ ਮੋਬਾਈਲ ਚਾਕਣਾ ਹੈ ਜਿਹੜਾ ਅਦੇਲ ਭਾਈ ਆਖਿਆ ਅਤੇ ਬੰਦੇ ਬੜੇ ਅੱਛੇ ਨੇ ਨਾ ਬਹੁਤ ਗੁੜ ਬੰਦੇ ਆਹ ਜਿਹੜੀ ਸ਼ਹਿਰ ਗਣ ਜਾਵੇ ਇਹਨਾਂ ਹੀ ਕੁੜਦੇ ਨੇ ਪੱਕਾ ਮਾਨ ਪਾ ਨਾ ਕਿ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡਾ ਮੋਬਾਈਲ ਹੋਇਆ ਤੁਸੀਂ ਆਪਣਾ ਚਾਕਣਾ ਹੈ ਵਿਵਰ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕੋਠੀ ਦੀ ਕਹਿੰਦਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਹੁਤ ਹੀ ਖੂਬਸੂਰਤ ਔਰ ਬਹੁਤ ਹੀ ਅੱਛੀ ਰਸਾਇਣ ਵੀ ਅਸੀਂ ਦਿਖਾਵਾਂ YouTube ਵਿੱਚ ਐਡ ਥੀ ਗਿਆ ਤੂੰ ਬਸ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੂੰ ਐਡ ਆ ਲੈ ਦੇ ਇਹ ਭਾਈ ਵੀਵਰ ਇਹ ਮੈਂ ਰਾਤ ਮੈਂ ਦਾ ਪਿਆ ਮੁੰਡੇ ਕੰਮ ਤੇ ਇਹ ਭਾਈ ਮੈਨੂੰ ਫੈਨ ਮਿਲ ਗਿਆ ਸੁਣਾ ਭਾਈ ਖੈਰ ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰ ਹੈ ਤੂੰ ਸੁਣਾ ਇਹ ਮੈਂ ਰਾਤ ਆਲਾਮ ਰਹਿੰਦਾ ਬੈਠਾ ਮੈਂ ਕਿ ਤਨ ਵਲਜਰ ਤੇ ਮੈਂ ਐਡ ਕਰਿਆ ਥਾ ਮੈਂ ਆਖਾਂ ਹੁਣ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਭਾਈ ਨੂੰ ਐਡ ਕਰੇਂ ਤੇ ਤਾਂ YouTube ਵਿੱਚ ਨੰਬਰ ਲਗਾ ਫਿਰ ਆਦਾ ਔਰ ਔਰ ਇੱਥੇ ਬੈਠੇ ਹਨ ਝਟ ਗੱਪ ਲੈਂਦੇ ਪਿਆ ਦੋਸਤਾਂ ਨਾਲ ਤੇ ਏਡੂ ਟ੍ਰੇਨ ਫਾਟਕ ਕੋਲ ਇਹ ਕਿਹੜੀ ਹਟਾਮਾ ਕਾਲੀ ਫਾਟਕ ਇਹ ਕਿਹੜੀ ਫਾਟਕ ਇਹ ਪਾਵਲੀ ਵਾਲੀ ਫਾਟਕ ਹਾਂ ਪਾਵਲੀ ਵਾਲੀ ਫਾਟਕ ਹਾਂ ਪਾਵਲੀ ਤੇ ਬੜੇ ਮਜ਼ੇ ਦਾ ਮੋਹ ਦੇ ਸਕੂਨ ਆ ਰਿਹਾ ਇਹ ਦੇ ਸੂਰਜ ਰੂਪ ਦੀ ਅੱਖੀਂ ਦਾ 12 17 ਨਾ ਕਰ 13 12 17 ਨਾ ਕਰ 16 ਅੱਲਾ ਸਲਾਮਤ ਤੇ ਸਾਹਮਣੇ